Okay, here we go. Wish me luck. Oh my goodness, you're doing great, Jeremy. Thank you. Oh. You're doing great, trust me. So many people, the feedback you will see, they will say, wow, he did a great job. Okay. Was that good? Yeah, you did great. Oh yeah, you need to go deep enough, yeah. Okay, now what? We're just like making pizza? Yeah, make it at the same pizza, but we're gonna put some design here. لو ما عندي بالطعمه تحويسه زلقو اي هوب نسخاتكم كاع مساي حقسكس كتبلو تسفا ناغبركو كمزا حصار رياكشن فيديو كتريوا دصنعكم سوو انجرؤو حمباشو صوحو زغبر صعده حيزلكم مسيه زلقو نفتي ازيو دصبق رياكشن فيديو ناتو كتوكمي بمجمر تاغين Hello everyone, it's me Roma, and also you are always welcome to Roma Showdown. And also, if you are new to our channel, please don't forget to subscribe. Thank you, because subscription is free. So, zin khabarkum takhatatati nadawat Roma Showdown. Iza English metaw zgawar kwa khaa nazi zahmedna kuhuggos ili e. كم أدوما سبسكرايب كيرو فلو كجبرني سلاز دلوقتي إنبل أنا استزاربت قام أتغني يا خمسة قام نص خاتكم تفرت يخم صا بتعمي تحبيسة أريلي سعدة كيبلو كله إتنحنا بحالنا نجبره يخلو حاشا كيبلو خا سعدة خين جن بتعمي كدن زجبويو كم أدوما نارسيما بسم كلتنا كمسجنا دس يبلا دس يبلني استخاتكم بخمانتي أو فقركم كم قدما متبعكم قلوز لا كابزي نلعلي فيديو كتصرح مالتي أرسي ما حفتنا She's from Canada So نبت رياكشن فيديو تحلفوكم أبزي تشانلنا وين حدس نتحكمكم كأ سبورت قوارني سبسكرايب مقبار فلو قوارني استقبل علي فيديو يا قربي نساوات زد توابع زبلو نساوات زد آنع زبلو نساوات زد بارات زبلو عنساو حنساو كأ قنح يبلي استدما عاي تسلقوا يحواتي سبقكم ودما نسخاتكم كتقون حني كتقروا من بفقر يدلي اسكا نافتي رياكشن فيديو تحلفوكم I hope you will surprise really really So ناوكح الفاكو عزيز مسكناكو مساي تنحو يو اوكي هير وي جو wish me luck Oh my goodness you're doing great Jeremy Thank you Oh no I can't believe it Jeremy okay. Look guys He did great job I didn't expect him to do this Oh my goodness Jeremy Not boom, bad boom, boom. For the first time For the first time and result is 100% Pretty good. Yeah, pretty good. Yeah. So now we gotta put the lid on it. Yeah, you need to put the lid. Okay. Yeah. Let me get that on. Wow, good job, Jeremy. Thank you, Arsena. Right. Oh, so what do I do? Like this. You're doing good. We're dancing. We're cooking. And go like this. A little blue crab. Okay, so I'm gonna take the lid off. Yeah, take the lid off and put it here. Oh my god! It's okay. Okay? Yeah, so give me this class here. Got it. It's gonna be hot. I don't think I can do this. I'll do this. Uh-oh, it's coming off. Yeah, you did good. Oh my goodness, Jeremy. Are you Eritrean or Canadian? I don't know. I'm confused now. You've been in Eritrea or Ethiopia? No. Huh? Not yet. Oh my gosh, but you're experts. Okay. Oh my goodness, show them you're in Jera. Wow. Do you like? Yeah. You did great job. I'm so proud of you. This. Then put it here like this. Like put it down? Yeah. Then start. Yeah. I think I put too much oil again. Here we go! Really turn out. Also, go over it again for us. Yes. You made a special drink. This is our Eritrean traditional drink. It's called Suwa. Suwa? Yeah, say Suwa and taste it a little bit.
Yeah. Yeah, and this one. So nice. And this one is called Hambasha. It's our traditional bread. Say it, Hambasha. Hambasha. Okay. This one is called Injera. Injera. Yeah. And this is red tipsy. Red tipsy. Tipsy. Epsy. Yeah, and this Epsy. One is white tipsy. White Epsy. Yeah. بتعمي كدنا زقبة سبي كم ودم حفتنا كتدنا زقبة حفتي زم حلال بقى مال اختي علني نمال اختي دم تاني لكم كتسمعوا بفقري حتىكم مغنياتو فقري معسر كله في السامة سلا زخنت سا مجبنا كم زيكتري ودت انا حكم كتلالي اتنيها انجرانا حمباشانا كله اتنحنا نقبره كتلالي اتنيها كمبدوما فيديو قريص كل زين صحو جستيكيتنا وحيله بحساب كاينوم اتمغبي ام سريحمو كل تسواون كل بحساب فيديو تنجران طبختي انجران تنجران حمباشان كنكذر ايوا صريحهم اتخال فيديو كاينو وحيله ات سو نايس ملختي كن نفت ملختي كاتوم كلكم او كل كرنعة عالم زلهم ارتراويان نبهلنا كمزي غيرنا كان لاليو بفقري حتت اعبيا لكم بزي قدس نحنا عزينا زحيرنا حرة سبينا بونا عزينا سلطنات حرة سبينا كافتم سلطنات زبهالو حرة سبينا نحنا جن استفال علي مجزأتن ويكا ابعدنا زي من رقق هواهو جن ابستفال علي كرنعة عالم فحينا لنا ايو بحادة معاستقاء ابحادة كترنف تسفاي قبر بونا جن كي تحللنا نزغة من كلالي يغل اندحريلنا نحنا ديكي عنستيا نحنا دك أنا سير متساعد كونتاكت زلا نادي كم قدما عبيت رستنا عبيت بيت مجدات أبزي أوروبا كن كفت نغلينا جن كم زكيرنا مس إن الله ليو بونة نغنياتو كنفرح يبلنا نحنا كنفرح بكونفيدنس إتي كنجبرو نحاسب كنجبرو نغلينا كم زت رواز اللهم حفتنا عرسي ما نزح ونا دقات على ليو على ليتو الله كم قدما استفلا لي صعدون نمجبنا عزم زفتوه كم قدما بيت مجبتاتون أب أوروبا الله جن عزي وحدي نعمل أبزيز الخوا كتما ولا حدا بيت مجيء ناي حبش عيلن معسي وتسجن أي فلت معسي خفت معلتي ماني خفت عارنا أنا دي ولا خلقت أي نفلت جن كنجبر علنا واجه نوصى علنا إنفست كنجبر علنا معلت كنت كن حجز قلته كلنا وركي كن قعدت ورك ندلنا جن مريت كن قعدت عندلنا إذا معلت اي هوب كتردون تسفا قبل كم قال اخي تحاسبو حاره دحر ورق ندل خينا مريت اخو قعد علينا ورق ندل دحر مريت زين قعد خينا قد ورق خنركب اي نخلينا سلاز ات سو اميزين ريلي كله ات اكلاد نور ايوا كله نجر اسيو بس زبلي ارسي ما بحكي اي هوب اب كانال زياده عشان مو كاب ذا فيديو كاب كندا ايه اب كندا ات اموتو ناب ارسي ما اتفطو انا ارسي ما أبصحلي I hope you will be happy أرسيما reaction video reaction يقبر لألهو كيف تحب the good job بحيك تطبق سرحكي سرحكي واو كلاتنا ونحنا كم نقوله نحنا تعشي ما حبرت سنبه كنا بقنا أسمى السلط أن حبرت سلطنا حبرت السلطنا بوزح دماء كنقبر نخلينا حبشة زي أنقا كوم غيتو حبشة مالتكو أزي سلطن حبرت السلط إيدو زيهب جيكنا فانتيس زواز بوزح نقر كقبر زخئل لالبات زا فيديو زي أتري إوازو لهم قلين كندي أو سيعتو قلين نقر أيكونا قلين نقر أيكونا أهب حادة مع التدماء بتقرين ياخذ زاربنا زحاونا تسفى يقبر مالاتيو ريلي سلازي يحواتي نلاليو بحلنا نلاليو أبزو زولدو قول إتقاء بحلنا نلاليو قنقو نلاليو مقبو نلاليو تناتنا سنة مقبار نلا ليوم بونا مغناتو أحبسخ أحنا هذي حزب خنكونا لنا هذي حزب برت حزب خنكونا لنا بخول أجرنا برت حزب خنكونا لنا حيالات حزب خنكونا لنا فوليات حزبنا نحنا فوليات كم زخمكم دوما نرقصكم أمنوا فوليات مالتكو فكارات حقنياتات سعرامات كم زخنا كم زي توقسات زي كونا نحن نحسب بكل نجارنا حسوا طمعت حبرة سبق كم زقنا برجس زد الله تمرت عير خمنا نروح عندنا زد الله تمرت عير رخمنا الزقة شجر صدر خمها زي المسترابي تيلا
دكو خمر زي الصدرة بيتلم جين مصطفى عليه حطرة جنزة مصطفى عليه حليف معنا بوق مصطفى عليه كن إذا حمرة سب إذا حبي ناس بحال إيرتراين بطل لا يبون أزيهم سلطنات حبة سب أزيهم سلطنات يوم سلازي كيم أت جيتشوب أرسيما كلات من ببو جناد ما نسحر نحنا بقى بالي كنا لاليو نبلعو نسيتيو كراونتنا كل بنانا كل مكبنا كنا لاليو علنا keep up the good job بقى really شي ايو اذا فيديو قاعد كتفوتوا تسفا جبر دغنا خا لايك حبوا دغنا خا ناب كندا سددلي ناب استفال عليك ا اب يوروبا زلخو استفال عليك تدرزلخو قا شير غبول لي ازيكم دورت ات حزبيكم ات حزبي اغزابير مسخاي اجو خبرت اب سد زلخا اب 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 حجر كذا زلخا اجو غا اغزابير مسخاي ات بورت حزبي خا بونت حبش ازي خا زفرت خا حزبي خا جيكنا حزبي خا فقر حزبي خا كل تغبر حزبي خا ريلي سلازي أنا ما عندي بالأختي زيا سكوش على جين دك أنا خاكم سكنا نبيه بحنا بندع لنا إشي thank you أزاي مسكنكم زاي فيديو على لايك لازم حكمة thank you subscribe لازم جبركم thank you support لازم جبركم thank you كل ما عطي فلوس لازم جبرنا thank you كجاج خلوك خاب بفقر لازم تقرمني thank you أزاي مسكنكم shalom to you مساكم لازم نحكم أنا روما حافظكم كاب حاجة لجيرمان كاب كتما بادابور shalom to you ciao You. Okay, here we go. Good luck. Oh my goodness, you're doing great, Jeremy. Thank you. Oh no, I can't believe it, Jeremy. Okay. Look, guys, he did great job. I didn't expect him to do this. Oh my goodness, Jeremy. Not boom, bad boom. For the first time. For the first time, and result is 100%. Pretty good. Yeah, pretty good. Yeah. So now we gotta put the lid on it. Yeah, you need to put the lid. Okay. Yeah. Let me get that on. Wow, good job, Jeremy. Thank you, Arsena. Oh, so what do I do? Like this. You're doing good. We're dancing. We're cooking. And go like this. A little blue crab. Okay, so I'm gonna take the lid off. Yeah, take the lid off and put it here. Oh my god! It's okay. Okay. Yeah, so give me this plastic. Got it. It's gonna be hot. I don't think I can do this. I'll do this. Uh oh, it's coming off. Yeah, you did good. Oh my goodness, Jeremy. Are you Eritrean or Canadian? I don't know. I'm confused now. You've been in Eritrea or Ethiopia? No. Huh? Not yet. Oh my gosh, but you're experts! Woo! Okay. Oh my goodness, show them you're in Jeram. Wow. Do you like? Yeah? You did great job. I'm so proud of you. This. Then put it here like this. Like put it down? Yeah. Then start. Yeah. I think I put too much oil again. Here we go! Should we like turn our hands? Also, go over it again for us. Yes. We made a special drink. This is our Eritrean traditional drink. It's called suwa. Suwa? Yeah, say suwa and suwa. Taste it a little bit. Yeah. Woo. Yeah, and this one. So nice. And this one is called hambasha. Hambasha. It's our traditional bread. Say it, hambasha. Hambasha. Okay. This one is called injera. Injera. Yeah. And this is red tipsy. Red tipsy. Tipsy. Epsy. Yeah. And this one is white tipsy. White epsy. Yeah.